الله أكبر. ختم یہ بیڑ وی پی پسر ہوت پیٹ کات پیٹ موٹھ ہز کل مکل نہ بیڑ تو تاوش کت ہو مال تھے جاؤ دکان چھ کھاتا گھر بلاش گو بلاش او بائک چھنا یہ بائک پہ دے ووٹ دیر ٹھ وی کور واٹ ژوست ہلال ہلال گون ژ ووٹ تھو ہلالا پائے
Oi, que bom dia.